شیخ صاحب، دگہ سوالے ہستیں، سوال اش انت کہ رمضان ماہ چو کہ عمرہ مردم رواں، بلے رمضان ماہ گوشی عمرہ کم فضیلت زیادہ، تو اے بارہ حدیث اور قرآن چی گوشی واجہ؟ جی، شک نے کہ یقیناً عمرہ یک بلاہیں فضیلتے و چونائی ءَ۔ جی۔ پرچہ کہ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، العمرة إلى العمرة كفارة لما بينهن۔ مردم کہ عمرہ کن، ہر یک عمرہ یا دومی عمرہ درمیانہ ہرچی کہ گناہ صغیرہ ایں، اللہ رب العالمین آئی گناہانا معاف کن۔ انشاءاللہ۔ اور دگہ حدیثے ہا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت کہ عمرہ بکنے، عمرہ مردم ہما غریبی ہم گار کن اور مردم گناہانا ہم معاف کن۔ اور پدا خاصتاً رمضان ماہ عمرہ یک الگیں فضیلتے۔ جی ہاں۔ حدیث تہا کہ یک شخصے جنیں آدمے حجا پش کپتگا، گون نہ کپتگا، مصروفیاتانی وجہا، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، فإذا جاء رمضان فاعتمري، وہدے کہ رمضان کے گڑا رمضان ماہ عمرہ بکن، فإن عمرة فيه تعدل حجة، دگہ روایت تہا کہ حجة معي، کہ رمضان ماہ عمرہ کنگے فضیلت یک حجی گے، آ پدا منی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہیا۔ تو یقیناً اے بلاہیں فضیلتے کہ یک مردمے عمرہ کن، آئی ءَ حج ءِ ہم ثواب رسی، اے اللہ ءِ مہربانی اے۔ جی۔ پدا رمضان ءِ ماہ، پدا آ حج، عمرہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ہم ہمراہی ءَ۔ اور اے چیزا ہم بزاں کہ حج ءِ ہما اجر و ثواب آئی ءَ رساں، اشی معنی اے نہیں کہ یک مردمے ءِ سرا حج فرض ایں، آئی رمضان ءَ عمرہ کو، آئی آ فرض ادا بنا۔ جی۔ بلکیں آئی ءَ اجر و ثواب حج ءِ رسنگ گوں، بلے آئی سرا حج انگت ءَ فرض ایں کہ آ وتی حج ءَ بکن۔ جی۔ یعنی آئی فضیلت بلاہیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ہمراہی ءَ بزاں آئی حج کتا، عمرہ کتا۔ واجہ عمرہ ءِ جند فرض ءِ توکا یا کہ نہ؟ جی، اشی تہا علماء اختلاف ہا۔ لہتے گوشی کہ فرض نہ ایں، لہتے گوشی فرض ایں، پرچا اللہ رب العالمین بیان فرمانی، إن الصفا والمروة من شعائر الله فمن حج البيت أو اعتمر۔ اللہ حج عمرہ دوئینانی نام یک جاگہ آورتگاں۔ جی ہاں۔ اشی بارہ مندرا یک ریکارڈے بوتگ، ہما کہ حج عمرہ درمیان فرق چی ایں؟ جی ہاں۔ آئی تہا اے بابت کمو گپ بوتگ۔ جی۔ بلے صحیح تے ہمشیں کہ حج و عمرہ ہر کسا گنجائش ہے، دوئیں آئی سرا فرض ہے۔ جی۔ واجہ دگہ سوال، سوال اشیں کہ حدیث ءِ توکا ہستیں کہ رمضان ماہ اللہ سبحانہ تعالی شیطان بند کن۔ تو سوال برات اے وڑے کہ اگر شیطان بندے تو رمضان ماہ توکا اکا دوکا دے بازی بیگا یا کہ برائی بیگا، تو اشی وجہ چی؟ جی، حدیث ہستیں، شہ ہچ شک نے۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، إذا جاء رمضان فتحت أبواب الجنة وغلقت أبواب الجحيم وغلقت أبواب جهنم وسلسلت الشياطين، کہ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیت، وہدے کہ رمضان ماہ کے جنت درستیں دروازگ پچ کنگ باں اور جہنم درستیں دروازگ بند کنگ باں۔ جی۔ اور شیطان زنجیر کنگ باں۔ نوں اے مردم ہمے جستا کناں، شریں شیطان زنجیریں، گڑا مردم چیا گناہ کناں؟ اے مردم ہمے چیزا بزاں کہ آیا گناہ سبب ایوکا شیطانے کہ ترا گناہ پرمائی یا دگہ اسباب ہا؟ جی۔ بچا گناہ سبب باز ایں، ایوکا شیطان نہ ایں۔ یک کہ اللہ رب العالمین بیان فرمانی، انسان جند نفس انسان ہم برائی نیمگا با۔ جی۔ إن النفس لأمارة بالسوء، انسان نفس انسان برائی نیمگا سک باز حکما داں، إلا ما رحم ربي، بغیر ہما سرا کہ آئی رب مہربان ببی۔ جی۔ اور دومی، تئی ہما سنگت، ہما سوسائٹی، ہما دوست، آ ہم ترا برائی نیمگا براں۔ سیمی، یکی شیطان جند انسان تہا وسواس خرابیں دور داں، دومی انسان جند۔ اللہ رب العالمین بیان فرمانی، الذي يوسوس في صدور الناس، ہما کہ مردمانی دلانی تہا وسواس دور داں، من الجنة والناس، جن و انسانا۔ چدا معلوم بو ایوکا برائی پرمائینوک شیطان نہ ایں، انسان جند، حرابیں سوسائٹی، آئی دوست و احباب، آ ہم آئی برائی نیمگا براں۔ اور حدیث ہستیں کہ شیطان بند باں، لہتے علماء گوشی دگہ حدیثی تہا کہ مردة الشیاطین، ٹوہیں سرکشیں شیطان بند باں درہاناں، سرکشیں آ کہ سکیں گناہ ءِ نیمگ ءَ روگ ءِ ہیلی کتگ و عادتی کتگ، ہچ نیکی ءِ نیمگ ءَ نیہ، آئی ءَ ہمے کسانیں شیطان یا آئی جند نفس ہم برائی ءِ نیمگ ءَ با، بل رمضان ءِ ماہیں، آئی ءَ کہ پدلیں ایمان، آئی ایمان کمزوریں، سستیں، آئی گناہ انگت ءَ یلہ نہ با، ہمے گناہانی تہا مبتلا بی۔ اور دگہ یک چیزے کہ اگاں شیطان، اے حدیث ءِ تائید ءَ ہما کن کہ درستیں شیطان جیل نہ کہ ابو ہریرہ رضی اللہ عنہ رمضان ءِ ماہ ءَ صدقہ و خیراتانی سرا گاٹ ءَ، شیطان رمضان ءِ ماہ ءَ دزی ابو ہریرہ رضی اللہ عنہ ءَ گت۔ آئی فریاد و زاری کو، یلہ دا، دومی شپ ءَ پدا ات، سیمی ءَ پدا ات۔ انچو قصہ بیان بوتہ ساری پروگرامانی تہا۔ چدا معلوم بو رمضان ءِ تہا درستیں شیطان بند نہ اَنت، سرکشیں بند اَنت۔ پرچے رمضان ءِ ماہ ءَ ابو ہریرہ رضی اللہ عنہ ءَ شیطان گت، دزی ءَ اتکگ ءَ۔ البتہ سیمی علماء ہمے گپ ءَ جناں کہ شیطان جیل کنگ بوتگ ءَ پہ ہما مردمانی واسطہ، ہمے حدیثانی کہ لہتے ءَ کہ درستیں شیطان، لہتے سمجھی بنداں، لہتے حدیثانی تہا کہ ہما سرکشیں شیطان بنداں، اے پہ ہماہاں علماء گوشاں بنداں کہ آ روزہ دار و دینداریں مردماں، اللہ ءِ حکمانی زوروکاں، آ وتا کنٹرول کت کناں۔ یا دومی کہ شیطان بندی ءِ معنی اے نہ اِنت کہ آ تئی دل ءِ تہا ہچ وسواس دور دات نہ کن، بلکیں چو عام ٹیم ءِ وڑا نہ اِنت، بلکیں اے ماہانی توکا ما گندیں گناہگاریں انسان، گناہگاریں مسلمان گیشتر مسیت ءَ کایاں، گیشتر نمازیاں، گیشتر دینداراں، گیشتر دین ءِ نیمگ ءَ شوق اش ءَ۔ اے انسان ءِ فطری چیزے، مردم زان کہ آ وڑا شیطان یلہ نہ اَنت۔ پرچہ تو گندے یک گناہگارے نماز ءَ نیتکا، مسلمانے، بلے اے ماہ ءَ نماز کن، اے ماہ ءَ صدقہ و خیرات کن، اے ماہ ءَ روچگ ایں۔ چدا معلوم بو شیطان ءَ آ اندازہ گنجائش چی نی کہ انسان ءِ سرا اے اندازہ اٹیک بکن۔ سیمی چیز، اگاں شیطان ہم درہا بنداں، ٹوہین و کسانیں درہا، انچو کہ عام حدیث ءَ ہم بچاریں، بلے اے دگہ برائی و ہستاں، انسان ءِ جند ءِ نفس ءِ وسواس، انسان ءِ جند ءِ نفس انسان ءَ برائی ءِ نیمگ ءَ با، انسان ءِ ہما سنگت و سوسائٹی، ہمانی جند کہ شیطان ءَ انسانانی جند، اے ہستاں مردم ءَ برائی ءِ نیمگ ءَ براں۔ شیخ صاحب، دگہ سوالے، سوال اش اِنت کہ چونکہ اللہ سبحانہ تعالی فرمائنی کہ من انسان اور جن بنائیتیں وتی عبادت ءِ واسطہ۔ اور یہ حدیثی بھی ہستیں کہ جناں اللہ ءِ رسول ءِ سرا ایمان آرتا اور مسلمان بوتگاں۔ چونکہ انسان جو ہستیں رمضان ماہ روچگ بیتیں اور باقی عبادتاں توکا گون انگو، تو ہمے روچگی جنانی سرا بھی فرض ایں؟ جی، شک نیشی، اللہ رب العالمین قرآن مجید تہا بیان فرمانی، وما خلقت الجن والانس الا لیعبدون، کہ جن و انسانانی پیدا کنگ ءِ مقصد صرف ہمشیں کہ اللہ رب العالمین ءِ بندگی ءَ بکناں۔ جی۔ اور اے چیزا ما بزانیں کہ صحیح ہمشیں اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم انس و جن دوئینانی نیمگا دیم دیگ بوتا۔ جی۔ ہنچو اے چیزے گواہی ءَ قرآن داں، وَإِذْ صَرَفْنَا إِلَيْكَ نَفَرًا مِّنَ الْجِنِّ يَسْتَمِعُونَ الْقُرْآنَ۔ اللہ رب العالمین بیان فرمانی، وہدے کہ ما برچکرینت آورت جنانی یک ٹولی تئی گورا، قرآن ءَ گوشداران بوتنت۔ فلما حضروه، وہدے کہ آ سر بوتاں، ہمے وقتا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم قرآن ءَ وانگایا، قالوا انصتوا، گوشتے خاموش بے۔ جناں وت